আসসালামু আলাইকুম এভরিওয়ান। তো আসলে একটা ভিডিও করার পর এখানে সব ওমানি মনে হয় আমাকে চিনে, সবাই আসে আমার দোকানের সামনে ভিডিও করতে। আসসালামু আলাইকুম শেখ, وعليكم কে السلام বাত? ورحمة زين الحمد لله. زين الحمد الحمد لله. كيف عمان عمان برابر؟ برابر 100 100. انا بنغلاديشي نفر كله شغل عمان صح؟ ما كيف صح. بنغالي كله نفر؟ بنقالي 100 100 كله نفر زين سبسي مال صناعية مني شغل مال صناعية هاي كله زين الحمد لله. كله نفر زين ها؟ زين الحمد لله 100 100. مية مية. السلام عليكم شيخ، كيتي كيف كيتي. حالك؟ عليك السلام على بخير انت الحمد في لله. الخبر نفرات بنغالي مني شغل صح؟ اه مال بنغلاديشي كيف نفرات شغل كيف برابر؟ 100 100 نفرات برابر؟ نفرات برابر كله كله نفر زين ها؟ كله زين ها؟ كله زين. كيف عمان نفرات كيف برابر؟ عمان 100 100 كله 100 100. ايوه ريت كلام شويه بنغلا. هاي جيب خبر خبر انت في كلام. ايوه بنغلاديشي بنغلاديشي সবাই سواي এই বাইকে اي بيكي লাইক لايك কমেন্ট كمان كمان শেয়ার شير করো كرو আমরা আমরা ওমানি ওমানি সকল বাংলাদেশিকে সকল বাংলাদেশিকে ভালোবাসি। بالو باشي. ইয়াল্লাহ শুকরান। يلا ضروري. شكراً. ضروري.